پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں سݨ کشمیری عوام کوں غاصبانہ بھارتی قبضہ تسلیم کرݨے دے اتے دہشت گردی دا راج شروع کر رکھیا ہویا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ کشمیری عوام کوں ہر دیہاڑے دی بنیاد دے اتے تشدد، محاصرہ، تلاشی کارروائیاں اور جبر وچ گرفتار کیتا جاندا ہے۔ 5 اگست 2019 دے غیر قانونی، غیر آئینی اور ہک طرفہ بھارتی اقدامات تھیں بعد کشمیری عوام دے خلاف مودی حکومت دے سفاکانہ اور جابرانہ ہتھکنڈیاں وچ کئی گنا وادھا ہویا ہے۔ کشمیری عوام ہر دیہاڑے مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجیاں دے ہتھوں بے دریغ قتل، غارت گری اور ظلم دا سامنا کر رہے ہن۔ کشمیری عوام کوں گرفتار کیتا جاندا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر دن دی بنیاد دے اتے کشمیری عوام دے گھراں کوں بھارتی ایجنسیاں دی طرف تھیں ضبط کیتا جاندا ہے۔ بھارتی مظالم سݨ مقبوضہ جموں کشمیر کوں ادھر دے بسنیکاں دے واسطے ہک جہنم بݨا ݙتا ہے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ جبر دے اسرائیلی ماڈل دے اتے عمل کر رہی ہے۔ کافی ساری بین الاقوامی رپورٹس وچ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے بڑے پیمانے دے اتے انسانی حقوق دی خلاف ورزیاں کوں دستاویزی شکل بھی ݙتی جا چکی ہے۔ مودی کوں یاد رکھݨا چاہیے کہ کشمیری عوام دی جدوجہد آزادی کوں وحشیانہ حرباں اور ظالمانہ طریقاں دی کسی بھی صورت وچ کمزور نہیں کیتا جاندا اور نہ اس تے پہلاں کیتا ڳیا اور آئندہ بھی اسی طرح کمزور نہیں کیتا جا سکدا۔ مقبوضہ جموں کشمیر وچ بڑے پیمانے دے اتے بھارتی جبر تھیں بے خوف کشمیری عوام آزادی کوں حاصل کرݨے تک جدوجہد جاری رکھݨے دے واسطے پرعزم ہن۔ مقبوضہ جموں کشمیر دے ہاں بھارت دا فوجی استعمال اور قتل و غارت گری دا انداز نہ صرف علاقائی بلکہ عالمی امن اور سلامتی دے واسطے بہت بڑا خطرہ بݨ چکیا ہے۔ عالمی برادری کشمیری عوام دی چیخ و پکار کوں کنڈ پچھے نہ سٹے۔ دنیا کوں مقبوضہ جموں کشمیر وچ جاری وحشیانہ بھارتی ریاستی جبر دا نوٹس گھننا چاہیے۔